test, I better not text or I'll come off desperate. But if I lay down and I play dead and I stay dead, baby you'll get sick of being the monster out of my head, under my bed, thinking something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead. سلام كبرات تخطلتنا إذا channel أنقع نرنيلو مدب سبورت بدحن متساقكم حدث زينة سبورت حزنا لكم قريبنا للام أبو هاجر بيلجوم ذكرني حموشة مدرخات عمر زلو زرنا ويم روي إسران حسن نمبل إسراء جزيئوم نمكادم أبقدامي مدركم فليموم أبزنايلو معمت وددر زرنوي كان بينيام غرماي هولنداوي أبالال بيسن ماتيو فاندربول فرنساوي بول ماغنير بلجيماوين تيم ويلنسم تيم ميلنر أرناو ديلي هولنداوي أولاف كويجم بلجيماوي ميلان فرنتين تشيك ريبابليكاوي ماتياس فاتيكم فرنساوي فالينتو مارو سبانياوي روجر أدريام فرنساوي كريستوفر لابورتم هولنداوي مايك تيسن إرتراوي ناتنائيل تسفاتين بورتغالاوي أنطونيو مورغاودو نيوزيلنداوي أرون جيتن زأمسلوم سميات تقررم تعلم ناس ساتفوم وددريوم أبزا قداميت مدرخ تقررمتي 286 كيلومتر زرحكاتا وددريوم أكايدوم نظام مدرخ بيلجيماوي أبالوتو تيم ميلنر كعوة اللايو زلع لقمة راكبوم نميلنر تختيلهم دمام ولاف كويج أرناو ديلاي بول ماغنير بنيام غرماين دما آسر تيم ميلنر نظام مدرخ كعوة الله بحث إن الزقربوم تقررم تيم زنوبوريوم أبزود الدر تسميدهم كابزو علو 261 تقررم تيم اتهم شدشتم نفلما غيزيوم أبزورن ويزولا دورو زنوبوريوم بيلجيماوين تيم وينز فان هوكن بعسر تحدث ساتفو زورن ويكروسن زحزم تقررم أيوم ناب صوتا مسن ملز صوتا نخزازم 4.6 كيلومتر مسترفعام أبكن ميزو على تكوجلم بعباي كوجلة تقوبيتام عمود داتام أبعباي كوجلة سمياتنا شكوى تقررم تيم أبزاكيرو حالك بتهول الدر نظام درك قوة الله كرمة مزرخ بن بيلجيماويم أبال سورال كوكستيب تيم ميلنر نور الدروب 6 ساعات 4 دقائق حموش كاليتم بمزام قدام يكونوا حنصات رقيتهم أبال لوتوم أرناو ديلاين أبال يو كولومبياوي سباستيان مولانون كلاين سالساين ترتاك حزن كلهم أبال انتر مارشا بنيام غرماي دمام حمشاي درجة حيزوم عوت مدرخ تيم ميلنر بزعوت تحجزو مبلوسان سنة بروفيشنال عوتهم سنيدوم تيم ميلنر دحري ساسان شومونتن معلتاتم مالت دحر 10 تخلت وداتيوم نابودن عوت تمليسوم ودساسان كلتن عمتن 204 معلتاتن تيم ميلنر مبل 10 تحدن بعد مزعبي عوت مدرخ أبزور الدريوم بزي كازيم ميلنر أبزور الدرن سالساي غزيوم ناي مدرخ عوت كمزقب مخالوم هاتريك سريحوم كلب سورال كوكستيب بعوت ميلنر تحجزا مبل شحن 10 تحمشتن ناي بروفيشنال عوتام سنيدام بز مسرت عوت مدرخ تيم ميلنر نزول الدر بجزء قدام يكونوا كأولسو جميروم أرناو ديلاين سباستيان مولالن بتماسسال جزيم يقتلوهم بنيام غرماي بتماسساليم ساعة حامشاي ترتام تسريع اللوم بنت بميلنر بساسانت بقدامي أرناو ديلاي بيسان حامشنت بكالعين سباستيان مولانو بعشران كلتنت بسالساي بنيام غرماي دمام بعسر شوعاتنت بيم حامشاي ترتحيز اللوم أمنا يبلوس من سي أمريكاوي أبال كلب AF Education كولبي سيمونس قدامي يكونوا يمرح اللوم زرون ويم إسرحار النحاسم بخالاي مدرخوا بزقصل اللوم تقررم تيم 270 كلتنت بشوعاتم كيلومتر زرحكتا ولدر كايد يوم أو جرمن نمبل 4 جزيئوم أمريكا زركب زور دي تشولاند روبع 20 حسم 3 بحري كيلومتر بزرحكوتو ناي برولوغ ولدر مغارجو كفيتوم نزاناي كلمة مجمار مدرخ ولدر دمام أوال أونو إكسبرو نرويجاوي سورن وارس جولدن ولدرو بسيستا دقيقن ساسا حدن كاليتن بمزام مريحنت نايز ولدر تركبهم أبقدامي مدرخ أقنعوم أبزو ولدر تساميدوم زركبهم إيرتراين تقررم تيم أبالات بايك إد ميلكياس ماكلم بعسر شمون تكاري ديحرو مبل 9 شوعاتن يويلهاب تأب دمام مبل ساسا 4 ترتحيزوم حنصات رقيتوم زور دي تشولاند حموس إسران حد النحاسم بقدامي مدرخوا بزقصل اللوم تقررم تيم 200 كيلومتر زرحكتا ولدر كايد يوم جرمناوت كاي أرسنال كاي هافرتس كابس أوتا كاليو زخل نايبرك مهارم تيم أقات إموم هلأوم كازيت إنياز أتلتيك ديفيد أورنيستن حبيروم حكايم أرسنال نهافرتس أقات إمو زلو مهارم تيم مخندي زاكل جزي كابس أوتا زرحقو مخانو نمفتاش دمام مباقتاو مرمرا جميروم ولوبم هلأو أورنيستن وسيكم قليتوم أرسنال داغماينا بعلاقات مليسام أمس المتك عزولا مالكتات نمسفحم قدب جزي كاي هافرتس كابس أوتا زرحق اللو كتفلت نريبورت حكيم غانتا أم تسبم هلأوام تقليتوم
ሃቨርትስ ኣጋጢሞም ዘሎ ማህረምቲም ንውሕ ዝበለ ግዜም ካብ ሜዳ ዝርሕቆም ዝኸውን ድማ እታ ድሕሪ ምፍራም ቪክቶሪያ ኮርስማ ካብ ዕርጊ ተጻወታሲ ዘሎ ኣርሰናል ዳግማይ ናብ ዕዳጋ ተመሊሳም ኣጥቃዕን ምዕዳግ ክሰርሕ ምዃናም ፋብሪዚዮም ሮማኖ ሓቢሮም ሞርጋን ሮጀርስ ራፋኤል ሊአዮም አንቶኒዮ ሰሞኒዮም ሮድሪጎ አዴሞላ ሎክማንን ድማ እቶም አብራዳር አርሰናል አትዮም ዝርከቡም ተጻወትዮም አለን ሸረር ኢሳቅ ንወኪሎም ኣብ ክፍለ ዓጺዮም ከሰናብተለዎም ኣይኮነን ክለብ ኒውካስል ዝነበረ አለን ሸረር ነትሽውረን አውጥቃይ አሌክሳንደር ኢሳቅ ዝኽተሎ ዘሎ ኣገባብ ንምውጻእ ብትሪ ነቂፍዎም ኢሳቅ ናብ ክለብ ሊቨርፑል ንመኻድሌት ከም ዘለዎ በወገን ወኪሉ ድሕሪ ምግላጹም ማሕበራዊ መራኸቢታት ዝተኣተኸዎ ቃል ኪዳን ተጠሊሙ ዝብል መልእኽቲ ምሳም መሓላለፍም ነቲ ጉዳይ ንብዙሓት ደገፍቲ ኒውካስል ሓሪቖም እዮም አለን ሸረር ኣብዘ ሬስት ኢዝ ፉትቦል ኣብ ዝተባሃለ ፖድካስት ርእይቱ ክህብ ከሎም እዚ ኢሳቅ ጀመሮ ነገር ምስ ክለብን ደገፍትን ዘይረብሕ በኣስ ምጅማር እዩ እቲ ዝበለጸ ነገር ንወኪሉ ኣብ ሓደ ክፍለ ዓጺዩ ኣፍ ካሕዝ ክብሎም ወይ እውን ብኡንብኡ ክሰናብቶ ይዝግባእ ክብል ተዛሪቦም ሸረር ወሲኹም ከምዚ ዓይነት ህዝባዊ ግጭታት ንተጻዋታይ ንክለብን ይዝጎድእ ምስ ክለብ ካብ ውዕል ክሳብ 2028 ከለካም ከምዚ ዓይነት ኣገባብ ምኽታል ኣዝዩ ዘሕፍር እዩ ብምባል ነቲ ተጻዋታይ ተግባሩ ከቋርጾም ሚዒድዎም ኒውካስል ንኢሳቅ ካብ 100 ሚልዮን ፓውንድ ታሕቲ ከም ዘይሸጦም ኣትሪራ ትዛረብ ምህላዋ ይፍለጥ ደገፍቲ ቸልሲ ብዛዕባ መዳልያ ኖኒ ማዱኬን ዶናልድ ትራምፕን ዝፈጠረዎ ዋዛ ተጻዋታይ ቸልሲ ኖኒ ማዱኬም ናብ ክለብ ኣርሰናል ምዝዋር ነቲ ናይ ዋንጫ ዓለም ክለባት ፍጻሜ ጸወታም ከይተሳተፈም ቅድሚ ግዚኡ ካብ ታጋንታ ምውጽኡ ደገፍቲ ቸልሲ ሓሪቖም ነይሩ እዚ ከምዚሉም ከሎም ብጻዩ ማርኮ ኩኩሬላም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓደ ዝዋዝ ነገር ወሲኩሎም ኩኩሬላም እታ ናይ ኖኒ ማዱኬ መዳልያም ዋንጫ ዓለም ክለባት ኣበይ ኣላ ኢልኩም ተሓስቡም ዶናልድ ትራምፕ ኣብ ዋይት ሃውስ ምስ በጻሕናዮ ኣብ ጅቡዋ ቲዋ ክኸውን ኣለዎ ክብል ብዋዛ ገሊጹ እዚ ዋዛዚም ብኡንቡ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብሰፊሑ ተዘርጊሖም ደገፍቲ ቸልሲ ማዱኬን ተፈጻሜ ጸወታ ገዲፉም ምስ ጂደን ሳንቾ ኣብ ሓደ ፌስቲቫል ሙዚቃ ክዘናጋዕ ከም ዝሰራእዮም ዝገልጽ ስልታት እናተዘርግሖም ንሱም ንፌስቲቫል መሪጹም ትራምፕ ድማ መዳሊኡ ወሲዱ ዝብል መዘናግዒ ጽሑፋት ኣካፊሎም እቲ ፍጻሜ ማዱኬ ካብታ ክለብ ዝወጹሉ ኣገባብም ኣብ ልዕሊ ደገፍትን መሳርሕቱን ክሳብ ክንደይ ቂምታ ከም ዝሓደገም ዘርኢ ኮይኑ ተወሲዱሎም ንኢጣልያዊም ሓላው ዳት ዶናሩማ ንምዕዳግ ምስ ፒኤስጂ ኣብ ጽዑቕ ዘተጸሚዳ ዘላ ማንቸስተር ሲቲ ነቲ 26 ዓመት ደርማስ ሓላው ዳት ንምዕዳግ ኣብ ውልቃዊ ጉዳያ ብዝምልከት በቓል ደረጃ ከም ዝተሰማዓቶም ተገሊጹ ከም መግለጺ ዝተፈላለዩ ምንጭታት ማንቸስተር ሲቲ ምስ ዶናሩማ ካይዳቶ ዝተባሃለ ኣፈናዊ ስምዓትም ነቲ ሓላው ዳት ናይ 5 ዓመታት ውዕል ሂባቶ ዝብል እዩ ፒኤስጂን ማንቸስተር ሲቲን ኣብ ታሪኽን ንፈለማ ግዜ ተጻዋታይ ክሻየጣም ኣብ ሰርሓሉ ዘለዋሉ እዋን ፒኤስጂ ካብታ ቀዲማ ለጢፋትሉ ዝነበረትም ካብ 45 ክሳብ 50 ሚልዮን ፓውንድ ዝግመት መጠን ዋጋም በፍርቁ ነኪያ ምስ ሲቲ ክትቀጣቐጥ ተቃሪባ ኣላ ኣሰልጣኒ ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ ኣብ ልዕሊ ዶናሩማ ብዘለዎ ክቱር ፍቕሪ ነቲ ሓላው ዳትም ኣብ ዝክራማት ብገንዘብ ወይ ድማ ዝቕፅል ዓመት ብነፃ ንምስጋር ኣንቂዱ ምህላዊው ካብ ከተማ ማንቸስተር ዝተሓለዉ ዜናታት ዘረድኡ ናይ ኪሊያን ምባፔም ታሪኽ ከይድገማ ሰገት ፒኤስጂ ግን ነቲ ደሞዙ ነኪው ምስኣ ክጸንሕ እምቢታ ዘስማዓ ዶናሩማ ኣብ ዝንኽዕጾ ሳምንታት ተሪፎ ዝርከብ ዕዳጋ ተጻወቲ ከተፋንወዩ መደባ ማንቸስተር ሲቲ ንመስርሕ ዕድጊ ዶናሩማ ልባው ዲቓ ክትኣትዎ ትኽእል ንመስርሕ መሸጣ ብራዚላዊ ሓላው ላት ኤደርሰን ናብ ጋላታሳራይ ተፈጻምስ ትገብሮ እዩ ጋላታሳራይ ንኤደርሰን ንምዕዳግ ዘቕረበቶም ትሕቲ 12 ሚልዮን ዩሮ ማንቸስተር ሲቲ ውሒዱ ተባሂላ ከም ዝተነጽገት ዝፍለጥ እዩ እዚ ከምዚሉም ከሎም ጋላታሳራይ ንስዊዘርላንዳዊ ናይ ማእከል ተኸላኻላይ ማንቸስተር ሲቲ ማኑዌል ኣካንጂ ንምዕዳግ ምስ ማንቸስተር ሲቲ ኣብ ስምዕ ከም ዝበጽሐትም ፋብሪዚዮ ሮማኖ ሓቢሩ ሲቲን ጋላታሳራይን ኣብ ስምዕ ክበጽሓ ዝኽኣላ ጋላታሳራይ 15 ሚልዮን ፓውንድ ክትከፍል ቅርብቲ ምህላዋ ድሕሪ ምግላጽ እዩ ጋላታሳራይ ወላ እኳ ብክለብ ደረጃም ኣብ ስምዕ በፂሓታ ኣሉ ምስ ኣካንጂ ግን ኣብ ስምዕ ኣይበጽሐትን ዝተረፋ መደብ ድማ ንኣካንጂ ንዓኣ ክመርጸሉ ዝኽእል ክፍሊት ምቕራብ እዩ ይኹን ግን ሚካኤል ኣካንጂ ነቲ ፋብሪዚዮ ሮማኖ ዝወፀ ዜና ብዛዕባ ዝትብሎ ዘለኻም ዝፈልጡ የብለይን ክብል ነተኣማንነት ፋብሪዚዮ ሮማኖ ኣብ ሓደ ጋዜጣዊ ምላሽ ሂብሉ መደብና ክሳዕ መወዳእታ ብምክታልኩም ደጊምና እንዳመስገና ኣብ ዝቕፅል ቪድዮና ክሳብ ንራኸብ ከምቲ ልሙድ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ህላውነትኩምን ደገፍኩምን ኣይፈለየና እንዳበልና ንሎም ዘዳልናዮ ትሕዝቶ ኣብ ዝንዛዝም ሰላም